السلام علیکم جی، میں تہاݙا بھرا شاعر امان اللہ احمد اور تساں ݙیہدے پئے وے میرے آفیشل یوٹیوب چینل پوئٹری آف امان اللہ احمد۔ جی ناظرین، اڄ میں انہاں شعراء دے حوالے نال ڳالھ بات کرݨ چاہساں کہ جیڑھے عورتاں دے نشے دے وچ مبتلا تھی تے شاعری لکھدن، شعر لکھدن۔ ہیں موضوع کنوں علاوہ کوئی ٻیا موضوع شاید انہاں کوں پسند ہی نہیں آندا یا قلم اٹھاوݨ ہی نہیں چاہندے۔ ناظرین، میں سمجھداں کہ ہک شاعر دی اے ذمہ داری ہے کہ لوگاں کوں موٹیویٹ کرے، لوگاں دے وچ جذبہ پیدا کرے، لوگاں دے اندر امید پیدا کرے۔ لیکن افسوس اے ہے کہ اساݙے ہیں دور دے ڈھیر سارے ایسے شعراء، میں ساریاں دی ڳالھ نہیں کریندا، لیکن ڈھیر سارے ایسے نویں شاعر ہن، میں ناں کہیں دا نہیں گھنݨ چاہندا، ڈھیر سارے ایسے شاعر ہن، شعراء ہن کہ جیڑھے صرف عورتاں دے اتے ہی شعر لکھدے پن، بس۔ ٻیا کوئی موضوع انہاں کوں شاید پسند ہی نہیں آندا یا قلم نہیں اٹھاوݨ چاہندے، اللہ ڄاݨدے۔ ݙیکھو ناظرین، میں سمجھداں کہ جیں ویلے بندہ کہیں موٹیویشنل شاعر دی شاعری پڑھدے، اوندے وچ ہک نواں جذبہ پیدا تھیندے۔ ٹھیک ہے، اگر او شاعر ایں دنیا تے نہ ہووے، ٹر ڳیا ہووے، تاں دل وچوں دعا نکلدی ہے کہ اللہ سئیں اوندی قبر دے اتے کروڑاں رحمتاں دا نزول فرماوے، کیونکہ اوندی شاعری دے وچوں سبق حاصل تھیندے، اوندی شاعری دے وچوں محسوس تھیندے کہ بھئی ساݙے وچ ہک نواں جذبہ پیدا تھی ڳیا اوندی شاعری پڑھ تے۔ لیکن سئیں جیڑھے شاعر صرف عورتاں دے حوالے نال شعر لکھدن، انہاں دی شاعری پڑھ تے کیا سئیں سبق حاصل تھیسے؟ صرف ایہو پڑھ تے ظاہر تھیندے کہ ہائے یار، فلانے شعر اچ وی روندا ٻیٹھے، فلانی غزل لکھی اس، دھاڑ کوک ہن سئیں، ہائے ہائے، بس رو رو تے شودا کھپ کھپ تے بس مر ڳیا۔ ہاں، ایہو کجھ ہے نا سئیں۔ میں ہیں ویڈیو دی وساطت دے نال انہاں شعراء کوں پیغام ݙیوݨ چاہنداں کہ ہیں عورتاں دے محبت دے نشے دے وچوں ٻاہر نکلسو تاں کہیں ٻئے کوں ہوش دے ناخن گھنݨ دی تلقین کریسو۔ نکلو ایں نشے کنوں ٻاہر۔ ڈھیر تھی ڳئی شاعری، ہݨ اصلاح معاشرت تے وی کجھ لکھو۔ کجھ ٻئے وی موضوع ہن، ٻئے موضوعات دے اتے وی قلم اٹھاؤ۔ ہک موضوع تاں کائنی رہ ڳیا، بس عورتاں دے حوالے نال ہی لکھی چئی پن سئیں۔ ہائے ہائے، ڈھیر سارے ایسے شعراء ہن جی ساݙے، جنہاں کوں پڑھ تے دل کوں سکون حاصل تھیندے۔ علامہ اقبال دی شاعری ہے، مولانا روم دی شاعری ہے، لکھاں شعراء ایسے ہن کہ جنہاں کوں پڑھ تے جذبہ پیدا تھی ویندے، بندے کوں محسوس تھیندے کہ یار میں کتھاں کھڑاں، میں تاں کوئی ٻی چیز ہاں، میں کتھاں کھڑاں، میکوں تاں اڳے تے ونڄݨا چاہیدے، میں تاں پچھے تے کھڑ ڳیاں۔ جذبہ پیدا تھیندے، جذبہ پیدا تھیندے بندے دے وچ۔ تے جیڑھے شاعر عورتاں دے نشے دے وچ مبتلا ہن، انہاں دے حوالے نال اے میں قطعہ گھن تے آیاں کہ جیڑھے ہر ویلے بس روندے ٻیٹھے ہن سئیں، انہاں دے حوالے نال قطعہ۔ رولیں وات سیت ݙیوا چھوڑیس، رولیں وات سیت ݙیوا چھوڑیس، تے رووݨ ڳاٹے پوا چھوڑیس۔ نکے لا احمد ٹافی روئے، وݙا تھئے پارو روا چھوڑیس۔ نکے لا احمد ٹافی روئے، وݙا تھئے پارو روا چھوڑیس۔ ملسوں جناب اڳلی ویڈیو دی وساطت دے نال، ہوں ویلے تک رب راکھا تے اللہ ٻیلی۔